کوڑ مے سلام داروس نہیں کی بالکل یہ شنو حلال ہے اس کو صورت کیج کام بور سن تروم دے شریعتن کوڑ مے گبر مے اس کو بور سن اولم اولم ولا بشاتن یہ سادہ عبد الرحمن نے اف واریا تھود مالدار تمز دو برمو گس ہاؤس مار کیا بس فاشن انن گس اور انن تو جمع کی ا خاتون گزرے پتیل تہن یم سوٹ وچک سونا سوٹ شیٹ سوٹ سونا اگر حب دنیا راس کو لکھتی تو چ لڑائی کرن مس چچو چچو وڑن پہ چ لڑائی اور کھنڈ پیندن پہ چ لڑائی جھگڑ کیا جی مالک لالچ مگر حب دنیا راس کو لکھتی تو چ لڑائی کرن مس چچو چچو وڑن پہ چ لڑائی اور کھنڈ پیندن پہ چ لڑائی جھگڑ کیا جی مالک لالچ اور یم چیز ضرورت ہے سمجھو مقصد دی زندگی پتہ چلا تعالیٰ بچے ان بچن دس پہ خاندر وز اوترا مے نش اک دپن ہے مش لڑکی میں وارس واپس سوزن تمس بچ اللہ تعالیٰ من زاد تمس بچ ونگی اس کے ریت میں تو تمس کیا کروں ہے وان کیا فراق ہزار وغیرہ مسے ونی گون ڈوڑ وری تو وری تو گون خاندر کر بھی دس کی تمس نا موجود ونی اسا یہ وردن پردن اہن حظ چھس تو کیا سگس اس مس افسوس سکھ بیچن أکس گھر پتہ گھر مے دیو کیا سا بہ بنو فراق ہزار دم کمس پنہ بچی خاطر مے تمس وردن تمس موجود یس مے پتہ تم سوز ام برونٹ کرم دکو وگا مدد مسے وردن چھن تمس موجود بس فاشن انن گس اور انن تون جمع کر کے ا خاتون گزرے پتیل تہن یم سوٹ وچک سونا سوٹ شیٹ سوٹ ہے سونا کس شیٹ ہاتھ فیس دی شی واقع نم نم تے نکی کیا میرٹ پروردگار معاشر رسم ادلی بدل کت کیا جو سکوان اگر بعد بدل وانا شیٹ سوٹ ہے سونا سیمت کتے آشن کیا ضرورت چھ پتہ بیشن دشن کول بیت المال وانی من اجیتو کیا سا انن اور تون بیر بیر یوہے تماش پتہ آسن ہشت زامن دی کمن تائیں تھی بہرحال بزر نوجوان درخواست کرن تے کریو اراد نکاح کرو کت کریو کیا کریو مگر برونٹی تھو ونت کی یہ جہیز رٹن کی کوڑ مل سلام دار اس نی کی بالکل یہ شنو حلال ہے کنی صورت اس مس کنی صورت اس مس کیج کام بور سن تروم تے شریعتن کوڑ مل اس گبر مل اس کوس بور اس اولم اولم ولا بشاتن یہ سادت عبد الرحمن نے اف واریا خود مالدار تمس دو برمو گس ہاؤس مار کیا گس ہاؤس مار من یارن دوستن دی ولی ماش سچ گوبر مال سس کوڑ مال سن سدی کی برال ونجس سم وقت کام پہنت تا جی نکوز مجلس انشاءاللہ المستان وچو مسجد من نکاح پڑن سہل تا آسان سن تور مشکل کی پڑ پرات کا اصل گس ایم پت شیت مطابق نکاح گسن ا تلیا نکاح پڑن مسجد مس سوی تلیش نفع کیا لین دین گژھ نہ آسن کہین جہیز گژھ نہ آسن کہین تو بیبندر گژھ نہ آسن کہین تیل پہ امیک اثر بھی اس پہ بھی دون طبقن ہند اثر پیون عوامس یا پے علماء ہند یا پے مالدار ہند کمن ہند غریب اگر کر نہیں کہین تمہیں دن دپنے امیر شکس لا دس واسی نہیں کہ یہ کیا دی ہے یہ کر دی ہے مگر اگر مالدار اس پت کیا کر سی شریعت مطابق اس شریعت نے پر کوسن بکرن کہین تمہیں کا سلام پہ زدو برونٹ پڑھنا میں ایک جائے نکاح گڑا اس تم تمل چھٹن ہفتہ برونٹ تن تو بکھے یہ ڈانس وانس میں لگی یہ چیز چھپ کر اگر چھٹن جو سٹیو اگر نہیں گچو واپس کی مطلب بس مہنز روز دو چھا وان ناون دبن تا یہ تنی کی ہندو نستیل یہ مہنے شیوڑ کی ہندو نا مائی یہ گچو خدا ایسا والا مگر ہاتھ سرو ڈٹ تات پر کات پر تو نا کہا کیا ڈانس کریں تو نا کھاندر چھو کارن نکاح چھو کمار ڈانس کر چھو راتس کر چھو لاغن یا سیئے تھی تمک نور بیجو ہمسائیز بیجیرس کو تش تکلیف باتن حدیث پاکس من ملعون من زار مومن مومنن او مکر به ملعون چھ ایمان ولی تکلیف وات نہ یا وات نہ یا دو خدی تنس بہرحال اللہ تعالی دین اس عمل کرن توفیق شریعت اس پر پکن توفیق